سلام كبرات عزبتي RBL TV Entertainment كم ياللخم كم تري وزلخم لومي طعم بسرات كابس مرا زبل ممهر يوسف ورقة كابشودن صحيفة مالو سلازي اتزينا كم بقولكم بفلاي بزح جوان ببزحي ناجر من زينا يزرق حلوخ سلازي لومي وص زبلة كم ناجر من وصاي كواربولكم سلازي ممهر يوسفون نبتعمي نفعهم كل جزء مدبات صحف سلازي زرقحو بتعمي مسكرومي سلازي صحف ناي طعم بسرات كابس مرات تبل حنت صحفتون بالزعبة هلو كنتات بالزعبة نايش ودن صحفة مالو سلازي تنكلت صحفات كنن ببيننا مالتيو كبرات عدبتي سلازي كسامورات كاتوني بخبري يعدم كم تري وزن لكم أبز حج اوان مالت عسات الثلاثة السبات تفاتيحهم كم زلو يو تصحف وزلو نخواب عسات شو منتع عمتا تأثيرهم نتنبورو سلازي كتشحن عسران شدوشتن بتعمل حقوق سينا حيزلنا مسئلو سلازي تصحف ويدما تطعم بسرات كابس مرا زبل ننببو كبرات عزبتي لوما حاموس 4 تحساس كلتا شحن عسران حموشتن كاوشتي هاجرن ابسدتن كابزروكو بإيرتراويان مفتاح ناينويح عمتات أسرات تسمعيلو إذا طعم بسرات زي فلما أتم أسراتن سدرا بيتامون عابي رفتا زهب كوينو نعيب ولك ايدما باه كابز بلني نايلو معالتي زينايو مخنياتو ناي نفس وكف ኤርትራውስ አገም የቀንዝወኒ ካብ ኮነ ሓጎሶም ክቃደስ ድማ ባህብለኒ ሓጎሶም ክቃደስ ድማ ባህብለኒ ምውፃና ይዞም እስራት ንስተፋለያ ስድራ ቤት ዓቢ ትርጉም ኣለዎ እንኳ ሓጎሰኩም ድማ ብሎም እዚ ናይ ሎሚ መፍታሕ ን18 ዓመታት ኣብ ማሕዩር ዝጸንሑ ኣቦታት ኣሕዋትን ድማ ኣብ ካልኦት ክቕጽል ይግባእ ኤርትራውያን ኣብ ዝሃለና ናሃሉ ተቀራሪብና ክንላዘብን فقرن سلام حدقت يقرتها فتحي ارقي حويت كاندي زعبنا كخونا لو الى احسب كل مريرن حماقن فتينايو انامو كاب حدش عمد كلتشحن 26 ها حماقو يا اخلنا بمسرت زرخبكو حبريتا بدمر 13 سبات فتحهم لو ازوم اسرات قدم 18 عمتات تاثروا كوينوم اب بوليس ارترا لعلوي حلفنت نبرم كم بعال كولونيل سلومون برهانه ممحدار فاينانس بوليس إيرتراز نبره كولونيل آسمروم قبر والدي حلافي مكلخال قبنز نبره كولونيل قويتو بخيت حلافي قبن مرمراز نبره مجر فرزقي مجر تسفالت إياسو مجر فرزقي مرماري ودي يسيف ودي بيني نقداين آلوبيكاوي تقادامي ويدما آلوبيكاوي تقادامي بشكلتا زر قابر أولمبيكاوي زخون أولمبيكاوي تقادامي بشغلتان زرق جابر قبر هيوت نجداي بخرة مبرهتو نجداي تسفى علم قولهم إنجنير داويت هابت مريم مسحاوي جومترا ماتيوس هابت مريم كم زخونو اتتصاب يحبر دقيما نخلهم أسراتن سدرا بيتهم نقع نابزا برختي معالتي أبصحكم قبل روحوس بعال لداتن حدش عامتن دماء من نيلكم كالو دماء كمزي كماخم يماسلهم نخلهم حدش عامت سلام فقرن يخوننا ممهر يسيف ورقش كابش ودن سلازي بتعمي بتعمي زحقوس سينايو طعم بسرات سلازي كمزي دماء عامت يسمعنا منياتو أسرات زفتحون حكوينهم زي حدا أقداسي كنسمعو نخل ويدما ني حدش عامت بسراتيو سلازي نابتكال اي RST كنقصل بزعبا ناي شودني منياتو مبزحتو غيزي ابز حجوان انا نا جيرمن سزرغح زلخو ناي شودن ون اقداس زخونه كنببو منياتو ابنو سوكف هاجر ابنت ان حجاب جيرمن اللخو بزعبا نا جيرمن زينا خسرح دس بلني منياتو ابتي وس زلخو اب شودن ون زقمطو سزلو ابنت كم بعل ممهر مالتيو ممهر يوسف ورقس لذي كابتينا تمتمو كروزري وزلو ويدما سمعو زينا بتناي تعدو عنقا خزرق خلو بتعم دس بلني كابنا نيرويون كم سبات خزرق خلو بتعم دس بلني سلازي كم ببالكم بفلانيتهم اب شورن تقمطو مايتي اقداسيو شورن ابز سومنزي بوليس شورن سوسان حموشن زرزر تعفف تكابيتا تفريتهم اب شورن حدا كابتي ندحنت حزبن سلامن رجعتن اتا هاجر اشغير زلو كنتات بستفلاليو ጉጅለታት ምስ ምሻጥን ምግዛእን ዕጽፈራስን ዝተሓዘ ዝፍጽሙ በደላትን ገበናት እዩ እዚ ካብ ነንሕድካ ምጥቕቃዕ ስድራቤታትን ንጹሃት ሰባት ብጌጋ ምቕታል ክሳብ ንፖሊስ ምጥቃዕ ዝክየድ ስጉምታት እዚ
ነቶም ብሰላምን ጽምዋን ዝለለዩ ጎደናታት ከተማታት ሽወደን ረብሹ ነገለ ክፋል ነበርቲ ድማ ቅሳነት ዝኸልእ ኣጋጣሚታት ኮይኑ ከም ዘሎ ዝተሓበ ምስጢር ኣይኮነን ስለዚ ነፍሲ ወከፍ ኣብ ኩሉ ኤውሮጳ እውን ከምኡታት ዝተረበሸ ጎደናታት እንዳመፀ ይኸዳሉ ስለዚ እንታይ ክኾን ከም ዝኽእል ነምቦ ኣብዚ ዘይሕጋዊ መሸጣ ፀፋርስ ዝሳተፉ ሰባት ብዙሓት ኮይኖም ዝርግሐ ናይቲ ጉዳይ ግን ብሓደ ኣንፈት ካብ ሽወደን ክሳብ ኢራን ኢራቅ ከምኡ ድማ ቱርኪ ክዝርጋሕ እንከሎ በኻልእ ወገን ድማ ክሳብ ገለገለ ሃገራት ደቡብ ኣሜሪካ ዝዝርጋሕ ምዃኑ ዝተፈላለዩ ፀብፀባት ይሕብሩ በተወሳኺ እቲ ጽልዋ ናይቲ በብዓይነቱ ዝፍጽም ገበናት ንሽወደን ኣኺሉ ተሪፉ ናብ ጎረባብቲ ሃገራት ዴንማርክን ኖርዌይን እውን ሓሓሊፉ ዝረአ ምዃኑ ፖሊስ እዘን ሃገራት ኣብ ብዙሕ ናይ ሓባር ስራሓት ተዋፊሮም ምህላዎም ፀብፀባት ይረጋግጹ በተወሳኺ መንግስቲ ሽወደን ገበነኛታት ምህዳን ክሳብ ምስ መንግስቲ ኢራቅ ቱርክን ካልኦት ሃገራትን ብሓባር ይሰርሕ ምህላው ይፍለጥ ኣብ ሰሙንዚ ፖሊስ ኣብ ሽወደን ካብ ዝርከቡ ብብዝሒ ገበናት ዝፍጽመሎም ከባቢታት እቶም ተኣፈፍቲ ዝብሎም 65 ኣስማት ዘርጊሕሎም እቲ ፀብጻብ ምስ ናይ 2023 ብምትሓዝ ዝቐረበ ኮይኑ ብዝሒ ገበናት ኣብቶም ተኣፈፍቲ ቦታታት ይኹን ኣብ ሙሉእ ሃገር ከም ዝተማሓሸ እኳ እንተሓበረ ብዝሒ ተኣፈፍቲ ቦታታት ግን ካብ 59 ናብ 65 ከም ዝወሰኸ ይግለጽ መሸጣ ፀፋርስ ካብ ጎደናታት ኣብዚ 2 ዓመት ከም ዝጠፍአ ኣዝዩ ውሑድ ፍጻሜታት ብሓለዋ ከባብን ፖሊስን ከም ዝተተሓዘ ሽወደን ኣብ ቁኑዕ ኣንፈት ከም እትርከብ ሚኒስትሪ ፍትሒ ጉናር ሽትሮመር ንጋዜጣ ኣፍቶን ብላደት ብኢሜይል ኣብ ዝሃቦ መልሲ ይሕብር ከም ሓበሬታ በዓል መዚ ፖሊስ ሽወደን ካብቶም ኣብ 2013 ዝነበሩ 59 ተኣፈፍቲ ቦታታት እቶም 58 ከም ዘለዉ ክቕጽሉ ከለዉ ኣንደርስበርግ ዝተባህለ ገዛውቲ ኣብ ከተማ ሃልምስታድ ካብዚ ንዓመታት ዝወረሮ መከራት ተገላጊሉ ምህላው ይበስር በኣንጻሩ ግራንኔክስሪንገን ዝተባህለ ኣብ ተይርሶ ደቡብ ምብራቅ ስቶክሆልም ዝርከብ ከባቢ ናብዚ መደብ እዚ ምንጽምባሩ ኣይሓበአን ኣብ መንጎ እዞም 59 ተኣፈፍቲ ቦታታት 46 ደሓን ዝኾኑ ኩነታት ዝነበሮም ከባቢታት 12 ሩኢ ምምሕያሽ ክርእዩ ከለዉ 4 ድማ መሊሶም ከም ዝበኣሱን ዝተረፉ ድማ ብዘይ ምምሕያሽ ደጋጊሞም ኣብ ናይ 2025 ዝርዝር ተኣፈፍቲ ኣስማት ክዝርግሑ ምኽኣሎም ፖሊስ ሽወደን ይነጽር በኣንጻር ኣብ ላዕሊ ዝቐረበ ፀብጻብ 19 ካብቶም ብፍሉይ ተኣፈፍቲ ኣብ ዝብል መደባት ዝነበሩ ከባቢታት 3 ለውጢ ከምጽኡ ከለዉ 2 ድማ ኣለታዊ ኩነታት መሊሱ ገዲዱ ይርከብ ዝተረፉ ግን ብዘይ ዝኾነ ለውጢ ኣብ ናይ ገበን ተኣፋፍነት መዝገብ ክቕጽሉ ክኢሎም ኣለዉ በተወሳኺ 5 ከባቢታት ገለ ክፍሎም ካብ ዕዳጋታት ገበንን በደልን ብምግልጋሎም ኣብ 2025 ዝሓሸ ስእሊ ኩሉ ከም ዝሓገዘ እቲ ፀብጻብ ብንጹር ቋንቋ የንጸባርቕ ኣብ ሽወደን ካብ 2022 ክሳብ 2024 ምስ ገበን ኣብ ዝተሓዙ ዘጋጠሙ ተኹስን ብፍንጃርን 60% ኣብ ዝተኣፋፈ ከባቢ ዘጋጥሙ እዮም ናብዚ ናይ ገበን ሰንሰለት ዝተዋፈሩ ንኣሽቱ መንእስያት ግን ዳርጋ ካብ ኩሎም ምሕደራት ከባቢ ሽወደን ዝመፁ እዮም ስለዚ እቲ ስራሕ ናይ ኩልና ክኸውን ይግባእ ትብል ወሃቢት ቃል ፖሊስ ሽወደን ቻርሎታ ሆግሉንድ እዚ ሓቂ እዩ ሕብረተሰብ ክጥዒ ኣወንታዊ ተሳትፎ ኩልና የድሊ ትብል ማለት እዩ ከም ኤርትራውያን ማሕበረሰብ ነበርቲ ሽወደን በቲ ብዙሓት ብስራሕ ዝለለየሉ ባህሪ ክንደምቕ ይግባእ ኣባላት ሕብረተሰብና ዝርአ ናይ ገበን ተሳትፎ ክጓድል ድማ ነንሕድሕድና ክንተሓገዝ ናብ ገበን ዘምርሑ ነገራት ኣብ ምንካይ ተራን ተሳትፎናን ዕዙዝ ክኸውን ኣለዎም ኣብ ከምዚ ዓይነት ስራሕ ዝዋፍሩ ኤርትራውያን መንእስያት ከም ዘለውን ብቁጥሪ ዘይነዓቑ ድማ ኣብ ትሕቲ ሕጊ ከም ዝርከቡ ዘይከዓድ ኮይኑ ኣብ ትሕቲ ምክትታል ፖሊስ ዝነብሩ ካብዚ ሃገር ናብ ካልእ ሃገር ዝቕይሩ ከም ዘለዉ እውን ዝተፈላለዩ ዘይወግዓውያን ሓበሬታት የረጋግጹ ብሓፈሻ ኣብዚ ተኣፋፊ ዝበሃል ከባቢታት ምስ ገበን ዝተሓዘ 5,000 ዝኣኽሉ ተሳተፍቲ ከም ዘለዉ ክሕብር እንከሎ 900 ካብዚኣቶም ድማ ሓደሽቲ እዮም
فرق كابزوم حدشت دما نايشتو من اسيات تحت علم مخانوم كاب زحزن جز نايتي صبصاب ايوم اتن تاففت زبحالا كبابيتات كتماتات نزين زسعبا كتماتات مسلام سلازي بتي ناي شودن قامقا كنسمعنا Borlänge, Göteborg, Örebro, Västerås, Eskilstuna, Uppsala, Trollhättan, Linköping, Norrköping, Storstockholm, Sigtuna, Borås, Norrby, Jönköping, Växjö, Helsingborg, Landskrona. لك زن بتناي تعدو عنق نسمع احنا هاجراتين كم دما مالمو زركبا كوينن زبز حدما كابتن عبيتي كتمهات مالت ستوكولم يوتيوبري كم دما مالمو يركبا ابز زرزر زي اب ماكل سمينش ودن زركبا كتمهات كوا انت يحلو زي حلوا كابز اجمزي ملو بملو نصا ينجن ايسمعن منياتو اتتريو بعقن زفلاله اب كل كبابيتات زولو بمخانو بمسرت اغلغلوت تلفزيون شودن SBT نصبصاب بوليس توكيسو زقربو صبصاب ابز هاجر كساب ورحنا حاسه ناي 2025 طراي مستي اب كتما اوروبيرو زغاطما اكاتاعي قتلت سدتنيات 84 غيزه ناي توكس جبنات 104 غيزه دما بمفنجار اغاطيمو الله كساب حجي دما بهيوت 27 سبات بزحزن حاليفلو اب 2024 296 توكسي 129 بمفنجار بدمر دما 44 سبات تقتلهم اب 2023 ون بتماثالي 368 توكسي 249 بمفنجار 54 هيوت سب حليفيو اب 2022 391 توكسي 9 بمفنجار كغاطم كله هيوت 32 سبات دما وظيفو اذا كل زحزن تريوزي كاب كم نبرت ذا هاجر كصلونا بارياو سزخونه بالاتات كنكاتل يغبا سناي معالتي منشي TTT افتو بلا دات شومونت سيدور كوم دما SVT ممر يوسف ورقش ودن سلازي بتعمي صفو زخونه حبريتا سمعنا منياتو هلو كنتات بزعبا شودن كمي يقصل كم زخل ازي نصوري سلازي كمت معالتاوي اب جرمن زينا تسرحو كم ون ممر يوسف بتاعنا شودن صبو زخونه ارستي كليصوم مالات سلازي بتعم دسبل اتسمعنا يوم بزعبنا ايرترا دما طعم بسرات كابس مرا زبل بتعم دسيلنا منياتو اب زقصلون كم اسرات كوصو دس يبلنا سلازي حدش عام تقربالو نخلاتنا سسنايو كبلكم دلي نيلو مدب بتعمي دسبليو يغني لنا مهر يوسف كسب بخل مدب نرخب سلام وسناي تشاو